رمضان شريف جي ڀلاري مهيني ۾ گذريل ٽيويهن سالن کان دبئي ۾ عالمي قرآن ڪريم جي تلاوت جو مقابلو ڪرايو پيو وڃي. اولئک اصحاب الجنة خالدين فيها. تلاوت قرآن جي هن مقابلي ۾ دنيا جي ڪنڊ ڪڙڇ مان 18 سالن کان گهٽ عمر جي قرآن ڪريم جا حافظ حصو وٺي رهيا آهن. مقابلي ۾ سنڌ جي ٻئي نمبر وڏي شهر حيدرآباد جي 17 سالن جي نوجوان احمد حسين رضا به قرآن ڪريم جي فائنل مقابلي ۾ پاڪستان جي نمائندگي ڪري رهيو آهي. احمد حسين رضا پاڪستان ۾ علائقائي، صوبائي ۽ ملڪي سطح تي ٿيندڙ مقابلن کٽڻ کان پوء دبئي جي انٽرنيشنل قرآن ايوارڊ ۾ پاڪستان جي نمائندگي ڪري رهيو آهي. ان موقعي تي احمد حسين رضا سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته الله جي ڪرم سان مان ضرور هي مقابلو کٽي پنهنجي ملڪ جو نالو روشن ڪندس. يه ميري ليي بهت قابل فخر بات هي ڪه مين پاڪستان سي صرف اڪيلا پاڪستان ڪي نمائندگي ڪر رها هون اور ميري استاد ني مجهي اتنا قابل بنايا ڪه مين پوري ملڪ ڪي نمائندگي ڪرني ڪي ليي يهان پر آيا هون انشاء الله بهتري ڪي اميد هي ججز سي. باقي جو الله کو منظور هوگا انشاء الله وهي هوگا. مجهي تقريبا پوني تين يا تين سال لگي قرآن پاڪ کو حفظ ڪرني ۾ اور اس ڪي ليي مين ني پوري دن ۾ تقريبا آٺ گهنٽي نڪالي ٿي ڪي آٺ گهنٽي مين قرآن پاڪ کو مسلسل پڙهتا ٿا اور قرآن پاڪ حفظ ڪيي هوئي مجهي تقريبا سات سال هو گئي اور الحمد لله مين ني پانچ سال تراويح به پڙهائي. جڏهن ته مقابلي ۾ هر سال آمريڪا، جپان، روس، نيوزلينڊ، آفريڪا، ايشيا ۽ يورپ جا حافظ دبئي جي هن عالمي قرآن ڪريم ايوارڊ تلاوت مقابلي ۾ حصو وٺندا آهن. ياد رهي ته دبئي ۾ ٽيويهون ساليانو قرآن شريف جي تلاوت جو مقابلو 22 مئي تائين جاري رهندو. Sarang Sindhi, Sindh T V news, Dubai.